الحمد لله الحمد لله العلي الكبير الحمد لمن قدر خيرا وخبال والشكر لمن صور حسنا وجمال فرد صمد عن صفة الخلق بريء أزلي سرمدي خلق الخلق كمال من أشهد لا شريك له ولا نظير له ولا وزير له ولا مشير له ولا معين له ولا مناظم له ولا مناظر له ولا مداني له ولا مجاور له ولا مقابل له ولا زد ند جد جد جهلنا ولا مثل مثال مثيلا مماثل له ونشهد أن سيدنا ومؤيدنا مخدومنا منظومنا معصومنا مقسومنا مقصودنا جميلنا وأجملنا منيرنا وأنورنا ولينا وأولانا تقينا وأتقانا وأزكانا وأعلانا أجلانا أبهانا أتقانا أزكانا أنور أجدر أكبر أزهر أطهرنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الرسول فقد أطاع الله وقال تعالى قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله وقال تعالى إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وقال النبي صلى الله تعالى عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين وقال النبي صلى الله تعالى عليه وسلم إنما بعثت معلما وقال النبي صلى الله تعالى عليه وسلم
بعثت لأتمم مكارم الأخلاق سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. انتہائی قابل عزت، قابل احترام علماء کرام، طلباء اعظام، دے علاقے برخیلے اماندرے او د گرد و نواح نه راغلي مشرانو، کشرانو، ځوانانو، السلام علیکم. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. زمانہ مخکې تاسو یو بہترین عالم دین، مناظر اسلام حضرت مولانا مفتی توصیف احمد صاحب خوندور بیان واضح ہو اور زبردرتا ہوں نخبل بساط مطابق کوشش کو اللہ دی مالا توفیق راکی. عزیزان، نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم سرا محبت کول دا ایمان جان دے. سرے دا ایمان جان او چہ نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم سرا زڑکی خالص اور رشتینی مینا و محبت نبی دے زڑکی ایمان نشی پائی. وہ قتل دیتا وائی کہ آیا دعوت ایمان دا یا دا دعوت رشتینی دا. نو یو خود دعوت کول بھی دا ہر سڑے کے او یو دعوت پخپل عمل سڑا صحیح ثابت اول بھی. دا دوارا خبریں ضروری دی. لگا توجہ وارم قرآن مقدس سورت توبہ آیت 24 دا نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم سرد محبت تذکرہ کھڑے دا اور دیر عجیبہ انداز دے وارے فن دے واقلے اور بیا زان تو گورے چمن پسکی راز. قرآن کی اللہ ہوئی قُلْ إِن كَانَ آبَاؤُكُمْ قُلْ او اے پیغمبرہ اعلانو کا إِن كَانَ آبَاؤُكُمْ وَأَبْنَاؤُكُمْ کچرے آباؤکم ستاسو پلاران مورو پلار آباؤ اجداد و ابناؤکم او ستاسو اولاد وسیع کر وسیع بکتا و اخوانکم او کچر ستاسو رونا آگا رونا چلے تو اے دازمہ مٹ دے دازمہ مٹی دی دازمہ مضبوطی دا وَأَزْوَاجُكُمْ اوستاسو بیلیانی خدے جتا سے ورطا رفیق حیات وے دا جن ملگرے دا غم او دا تکلیف ملگرے رفیق حیات کہ ورطوے ستاسو سکون و راحت وعشیرتکم
او ستاسو قبیلہ خاندان ستاسو رشتہ داری ستاسو برادری ستاسو کنبہ وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا او آغا مال چه تاسو راجم کڑے دے دیر پا محنت سرا دیر پا کوشش سرا خم راجم کڑے دے وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا ساسو آغا معیشت آغا تجارت آغا کاروبار آغا دکانداری فیکٹریانے کارخانے لوئے لوئے کارخانے ساسو تجارت چلے تخشون کسادہا آغا تجارت چلتاسو داگے گٹپ کے دون جرے گئے چے کاروبار میں ٹپ نشی خیر دے مستدہ کی گی قضا دیشی کاروبار ٹپ نشی غم خادیدہ پاتی کی گی پاتی دیشی کچھ کاروبار ٹپ نشی دا غیر ٹپ کے دونا دا غیر تاواننا دا غیر کمین یرے گئے وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا او آغا بنگلے آغا خیستہ کورونا چه تاسو پا کروڑاو روپے لگوئی دی او کورنوں جوڑ کلی دی خیستہ خیستہ بنگلے خیستہ خیستہ باغی چمپکی جوڑی کلی سوئی دا اتسیزونا اللہ یاد کرل آخر کے نتیجہ وارے اللہ ہوئے احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم الفاسقین کچردہ سیزونا تاسو قد اللہ نزیات محبوبی تاسو قزیات نزدیوی زڑپوری دا اللہ دا رسولنا تاسو تا دا طول سیزونا زیاد محبوبی نزدیوی دا اللہ پلا رکے دا جہاد کولونا دا سیزونا تاسو تا زیاد مضبوطوی نو اللہ وی بیاغم آدھر رحمت کو امید باندے مپاتے کے گئے کیا رحمتونا نشتے کیا انتظار کوئی چیز مازا بدر باندے کل را روان شے رحمت نصبر آزی کہتا عذاب انتظار کو نزوانانو مشرانو کشرانو جن نبی کریم مینا تمرا ضروری دا تمرا احمدہ پکار دا ہر مومن پکڑ کے دا یقینو کہے نمخو ہر سڑی تجھے گورے مغوی ز عاشق رسول ز عاشق رسول زب پیغمبر باندے دیوانے کچھ عمل کا کردار کا غمید ہے خادیت ہے عبادت ہے گورے بالکل پیغمبر نہ خلاف روان دے زجدد عمل کا گورم او زجدد دعوی کا گورم نو بالکل دیکھ مخالفت دے دا عربی و شاعر ہوئی اتاثر رسول وانت تظہر حبہو اتاثر رسول وانت تظہر حبہو آذا لعمری فی فعال بدیو لو کان حبک صادقا لأطاعتہو فإن المحب لمن يحب مطيع اللہ اکبر سوئی
خدا دے کہ فَإِنَّ الْمُحِبَّ لِمَنْ يُحِبُّ مُطِيعُ کتا دا پیغمبر محبی پیغمبر سا محبوب دے نو دنیا کے وہ قانون دارے کہ محبوب محب دا محبوب تابداری صحیح محب دا محبوب تابداری استاد دعوتا او تابداری در کے اللہ نے من کے اتبارا ولی اللہ نے منگر پیغمبر تابدار رشتینی تابدار جوڑ کی او اللہ گواہ دے ماں کرتا آیت ہوئی اللہ ہوئی کمال اولاد جائداد جاگیر تجارت معیشہ خزہ او ساسو جاہو جلال قوم قبیلہ رشتے ناتے پور دا عرص یاد کرل کہ دادر قد نبی نزیاد محبوبی نبیہ عذاب بدر باندے راضی کوئی یقینو کہے قدرتی آیت عملی نمونہ گورے نو صحابہ کرام دی دے آیت عملی نمونہ گورے نو صحابہ کرام دی یقینا سنگا بدر میدان تو گورے 313 صحابہ کرام دی مقابلہ کی 1000 لشکر دے کافرانو او تاسو گورے دی آیت عملی نمونے دا سے پیش کرے دا کہ دو خاندان نبی ویری رشتی اوبل تا مخامخ شوی بھی دل تپلار دے مخامخ زوے دے مخامخ پلار دے نو دل تے بچے ولار دے دل تا خورے دے مخامخ نیائے دے دل تے ماما دے گوری نو مخامخ خورے ولار دے رور تا ولار دے روارت تا ولار دے یو عجیب منظر دے ہاں بٹخیلے والا جب پیغمبر دے جنڈی دلان دے ابو بکر صدیق ولار دے نو مخامخ ورطزوے ولار دے عبدالرحمن ابن ابی بکر جب پیغمبر دے جنڈی دلان دے حضرت عمر ولار دے نو مخامخ ورطنیائے ولار دے جب پیغمبر دے جنڈی دلان دے امیر حمزہ ولار دے نو مخامخ ورطرور عباس ولار دے جب پیغمبر دے جنڈی دلان دے ابو حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ ولار دے نو مخامخ ورطا حقیقی پلار ولار دے حقیقی پلار ورطا مخامخ شوے دے عجیب منظر دے او کراچے جنگ شروع کی دو نمک کی یو عادتو دا عربو دا جنگجو چھو کرتا ہے یو عادتو سعادت دیو حال من مبارز دو درے کسان باول رہو نو درے رالا عطبہ شیبہ ولید درے والا رالا دی طرف تا لا سوک ندی راوتی عطبہ را گئے شیبہ را گئے ولید را گئے عطبہ تاسی پورا باوا کی تاؤ کرلا او جگہ کا حل من مبارزن بٹخیلے والا توجہ والا سوی عطبہ حل من مبارزن شتیسوک زوان شتیسوک بہادر جنن زمان مقابلے تا میدان ترہ کشی دا جگہ کم عطبہ کتورہ جن ماہر کم عطبہ دلیر عطبہ کم عطبہ چیدان قدب بہادرے اور در جنگیو چرچدہ راگے طول خلق خاموش دی دیوئی حل من مبارزین شتے زمان مقابلے لکے تکراؤزے دل تکبوری نو ابو حضیفہ تورہ راو استلا او زیمہ یا رسول اللہ اجازت راکے چور ودن جمع ٹوب کما او تددا سر جدا کر کم حضیفہ کم ابو حضیفہ کلا چیدت تورہ راو استا خلق ہوئی ابو حضیفہ سترگی دی پٹی دی کا پورینا دا خستا پلار ولار دے مخامختا کا او دا پلار دراؤزے دا ستا پر رگنو کی دا کوئی نگر لی جایا دا تو خواہ ساتھ لے دا پگی کا کلوئی شوے دا خود حقیقی پلار دے سوائی دا خود
رشتی نہیں دی نزار شمد ابو حضیفانا مخیرہ والا وار خلقو کلم چیز دا محمد رسول اللہ سرا ایمانی اور روحانی رشتہ پیدا شویدہ داغے نرسکما طول رشتی دکانا پکی رشتہ باندے قربان کری داغے روزی نما حرس پدے باندے قربان کری دان نشی کے دے آتا سوئے اللہ اکبر دا سے خلق دی عجیب منظر دے سید دی آیت عملی نمونہ دا صحابہ کرام اور دا یوہ زندہ نا جنگ بدر ختم شو رسکو اللہ عبد الرحمن ابن ابی بکر لائے ایمان دولت ورکو کلچے مسلمان شو ناس کی و محفل کی تذکیرت جانو شوا دا بدر یہ دیر عجیب جنگ شوئے ہو تذکیرت جاری شوا دا بدر ند عبد الرحمن ابن ابی بکر دیو مرابان سے ہوئے آؤ کن بابا جانا پتہ غرض زمان پوری لفتر آدھلے وی مخابق بالکل راتا موقعا چتورا راوا چون او تا قتل کرم خود میں ہو قتل چپلار میں نتورا میں واپس کرلا تبچ ہولے داستاز و سعادت تے ابو بکر صدیق کوئی نا بچیا نانا تاک وجلے وے نو سعادت خدا و زمان پارا چید پیغمبر پا غلامی کے بشئی شوے اما خوش شکر تکوا شکر تو باسا چیت زمان پوری لمخامخ نہیں راگلے بچیا پا اللہ میں بھی قسمی کہ پتہ غرض زمان پوری لراگلے وے ما بیو لمحہ انتظار نوے کڑے ما بدل سر قلم کڑے ہو زکا کہ پا آگا بے زمان بچے تنوی ما زمان بچی خواہو چی دا محمد جنڈے دلان دے ولارو مطا تنکر پر جدس ہو گئے اللہ اکبر دا سے خلق دی مینا رشتی ثابت اکڑے دا آنن ماوتا سلا دا قربانی کو پریک دے عمل مر گئے وہ گنتی اب تک گنتی لس گنتی پنور کی پگرمائے کی ڈیوٹی کول آسان دی مسافر و پردیسیان ہوا رہے دیر خلق بات نہ ہو رہی جو مرگی جاتا ہوں نے ٹیلیفونوں کو سمجھا پھر لس دولس گنتی دمام نے یوں ملگرے کالو کو جشپاڑس گھنٹے ڈیوٹی کو سٹڑی کی گینا شپاڑس گھنٹے دنوار پدے گرمے کی ڈیوٹی آسان دا ولی دا بچو سرمین دا ولی دا خد سرمین دا غیر مال گٹل وارے ولی مور پلار سرمین دا اگیل مال را لے گل وارے خلص منٹا دپن کی لاندے اللہ تو دے دور تگران دی دا حال دیو کرنا دی ڈشیا ہوئے اللہ جی دا سے حال ہے اللہ کی رشتی نمین من ترا نصیب کی وہاں رہے زوانان بچی نارینا زنانا طول دا محمد رسول اللہ سرا رشتینی مینا کڑے دا پا عمل سر مینا ثابت کڑے دا دا احد میدان گرم دے میدان کاردار لگے گلے دے پیغمبر علیہ السلام مخی تیو صحابی ناس دے ابو طلحہ رضی اللہ تعالی عنہ غش راک لیو کو کفارولی یو راک لیو گزار گئی نبی علیہ السلام یو غشی دلالاس کی اور گئی کچھ یسو غشی دہوئی سل نو نبی علیہ السلام جھڑک شوق پیدا شو چھ سی حکمہ غشی خودے ولی چھ پزے باندے لگی او گن لگی نو نبی علیہ السلام دا پولا باندے لگا سپاش پولا باندے سلاس کے اوپر شو چھ لگے سر پر رکھو
یودم چگڑ یا رسول اللہ کی نہیں کہنا ہے یا رسول اللہ ستانا کا مخی دو زمان طاقت نشت دے تو خواہ گئے انسانے کہ تراشی نطول نبیان رسو پاکشی او مخیطہ دورشے خنن مخیطہ زکناسیا زخوتی دا پارا مخیطہ ناسیا کہ نفسی لنفسک الفداؤ نفسی لنفسک الفداؤ ووجہی لوجہک الوقاؤ وارے علماء ناسی عجیب جملے اللہ نفسی لنفسک الفداؤ ووجہی لوجہک الوقاؤ یا رسول اللہ زمان دیستا سپزان باندے قربان شی او زمان مخدیستا دمخد پارا ڈال شی عجیب خلق دے خلق بہر جائے کی مخبت کی کئی کرنے تھے وہ ہر سر اولی وہ مخرا لگا او دا عجیب مینا دا سیدو استاد مخد پارا تمام مخصشی داشی اللہ اکبر جو جان مانگو تو جان دیں گے جو جان مانگو تو جان دیں گے جو مال مانگو تو مال دیں گے مگر یہ ہم سے نہ ہو سکے گا محمد کا جاہو جلال دیں گے عرص در کولے شو خود پیغمبر پر ذات باندے آجرا تروتن نپریگلو دانا بلم و قدم دقدم توہل میدان دے یو زنانا دا ام امارا رضی اللہ تعالیٰ عنہ عجیب بہادر زنانا دا آغا زنانا و خبر نکوما کمچی ہوئی میرا جسم میری مرضی سارے خبرہ نکوما شرم تم کو مگر نہیں آتی داغے خبرانا راشے حقیقی دا سے زنانا جدا کائنات طولی خزانے اولگی نو داغے ددو پٹی یو پس کی مقابلہ نشی کولے دا سے زنانا پتر میدان کی لگیا دا مشکی دور سرد زخمیانو لو دور گئی مجاہدینو باندے اوبس گئی تکمتگی او پخبل ہوئی وی بیغم لگیا ایما ولی دا سے میدان تو قتل زمنگم مل گئی غالب دی او کفار مغلوب دی مذہب بیغم لگیا ایما ہوئی لگ ساتھ چی تیر شو ما چی سر را پور تکو چی گورا ندا احد میدان جنب شبدل شویدہ زمانگا ملگری مغلوب دی کافر غالب شوی دی او یا کسان گورم زمانگا پشگو کی لطپت پرات دی پوینو کی لطپت پرات دی شہیدان دی او زخمیان دی او چی گورم نو امام الانبیاء ایک یواز ولار دے اللہ ایک یواز ولار دے یو کافر دے دا ڈبل غری اس کی دا وسپنو پلباس کے ملبوس دے او تورے دا استدوی دلونی علی محمد اے خلقو ماتا محمد و خیج کمزے دے ننے قتل کولو نبغیر نپرے دما نن بے بجنما دا چہتا رام منڈی ہوئی وی ماں حرس گزار کرل تورا میں پلاس کرلا تیاسے نہ دے پیغمبر تزان راو رسی وی ورمنڈے میں کڑے اور دا مقابلے تورے دم دے پما گزار کئی دا پد گزار کو خود دے پیغمبر خوالا نپرے دما دے آخوات دی خواتاوی گرا تاوی دے پما گزار کئی دا پد گزار کو ما خود ما گزار پا آگا اثر نکی تو لوس پندا وی آگا بدبخت مالا تورا راوا چولا دما دا ہوگی دا اڈو کے غسکو دا تورا دما پتی ہوگا کی خخ شولا دا پوینو کی لط پتی ما
وینی را باندې بهیږي خو ما د پیغمبر خواته نه دی پرېښی. امام الانبیاء په خپله بیانوي وایي خلقو ما التفت یمینا ولا شمالا الا ورأیتها تقاتل دونی. نبی علیہ السلام وایي په الله مې قسمي په دغه میدان کې ما چې کوم خواته کتل نو زما هرې غاړې ته دا زنانه جنګېدله په وینو کې سره ده خو جنګېږي. نو نبی علیہ السلام ته رضا شو او لاس سے پورته کو سوئی اللہم بارک لهم فی اہل بیتهم. اللہ پا قرونو پا نسلونو کے خیر و برکت واچائے. چے دوائی اکڑلا زنان را پاسے دلوی یا رسول اللہ نا پا دی دوائی اتفاق نکم دغا پورا ندا. نبی علیہ السلام ویا صدر لو غارم داوئی دو دنیا چون خوبی وفا دے دا خو ختم دے مالتا سوالو کا کہ اللہ زمانگا پا جنت کی استعمل گری کی دستا غارم. نبی علیہ السلام انتظار نکی سوئی اللہم اجعلہم رفقائی فی الجنہ. اللہ پا جنت کی توی زمان مل گئی گے. اللہ اکبر. دا سے مینا دا سے محبت دے دی مثالا نشترے عرض میں داکو زڑکے دا پیغمبر محبت یقینی حقیقی ہو ساتا ہے. بیا بدر تا بدین بانے تلل گران نوی بیا بدر تا یو محبوب چی ہوئی دا گران قصو کی لدشپی پا یو بجے برازے پا دے گرانو کمرو دا عاشق با انکار ہوگی یہ بہت ساپلے با پسر کے دم در زمان ولی مینا دا کن او دل تا چی مینا دا پیغمبر دا جو بینزتے موئی حی علی الصلاة حی علی الصلاة. اے مومنانو منزل راش ہے یہ دے جمعہ خوان تیری بدے وگیو کارڈ سر لگی چیرہ چوک آواز گئی ہو کرو اس پر وانشتا. نبی علیہ السلام وی جعلت قررت عینی فی الصلاة. زمان دستر کوئی یخوال ہے پسکی یہ خودر شوئے تو مانزہ کی نزوانانو گل بکوئے کا نہ بکوئے اللہ صبور کا کہیں شدہ کا منگا وارو کنا داروزے شپیدہ کا محنت تے زمانگا. اللہ اکبر. عرب میں لاکو بل مثال ہوا ہو رہے اور کہا کرتا ہوں نبی علیہ السلام تعریفون دشمنی ہوں گئی پلوانی ہوں گئی پردی ہوں گئی. ابو جہل تا گورے کنا کافی تناس کے ملکری ور سردی چاورتا ہوئی اس کا خیال دے دی. نبی علیہ السلام بارہ کی انفداغی بارہ کی اس کا خیال دے دیوی تاسو سوئے بیا بزرگ سوئے منگو ہر سڑے اس اپل خبر رکھے. آخر کے دا ابو جہل نمبر راگے نو دے سوئی دیوی وارے ملگرو زمانہ زیاد دشمنی پل سوک نہ کہیں مانا زیاد بغض ورسر پل سوک نساتی زمانہ لوے دشمنی پل سوک نشتہ دے خسوئی وی رشتیادر تلیما واللہ ما رأیت بعینیا ہاتین مثل محمدین حقابے پر امیر قسمی ما پدے دوار استرگو دا محمد خندے سوک ندے لیدلے. اللہ والفضل ما شہدت به الآداء. فضیلت خدا دے کہ دشمن ہم تعریف کئے اور دی طلاو گورے پیغمبر مدینی طلاع
عجیب استقبال دے عجیب ماحول دے خلق را روان دی سکتے مدینہ دا اسلام اول یو ملک سو صدق غزین یو اسلامی حکومت جوڑ لے نو دیر یو عجیب خلق دی انصار مدینہ پتہ شیسن کا خلق دے دا سے خلق دے پیغمبر نے مشورہ خلی دا بدر کو میدان میں خیال نشتا مشورہ خلی زی کرنا اشیرو علیہ اشیرو ابو بکر صدیق پاسی فاروق اعظم پاسی یو کس پاسی مشورہ ورکی نبی علیہ السلام ہوئی اشیرو انصار پوشو کے خیال منتدے اشارہ منتدہ ندا انصار مشر را پاس ہے سوئے وَيَا رَسُولَ اللَّهِ اِنزِلْ مَا أَمَرَكَ اللَّهِ اے پیغمبر شاتکی گم روان شاہ جسد اللہ حکم دے سی حبال منشے وقتا حبال منشے کیا سر بزڑ باری دوستی گوا جس استاد دوستے اغزم منگلے دچا سر دی رشتہ کٹکڑلا چتا کٹکڑلا من بدا نگورو چتا سوک دے من بدا رشتہ کٹکو کتا ہوئی چی دریاب تا ہو دان گئے من بدا نگوری چی جتے ہوئی من بپٹ استر کے دنگلی اور چی زمان مال پکار ہوا ہے تا چی سواد استکنا من تبادا زیاد محبوب یا غمال دا آگے نہ چکر من سر پانش کرے نبی علیہ السلام مخنا سے وزارے من دا دی ملمانو کنا دا قربو چی دا سے خلق دے مدواگانے ورطو کرے دا انصار دا مدینی نبی علیہ السلام لار چرچا پٹول جہان کے وشولا نو مدینی کی خوی یہودیانی سایان اہل کتابو مولیان دی پیران دی لوئے لوئے گتی دی لوئے لوئے مسندن دی مزین دی بندون دی نبی علیہ السلام چرائے اگئی پوشور جو اس منگا مزے پا خطر ہوگی شر کاروبار رکھا گئی نو اگئی وفا تیار کو منگا نبی علیہ السلام سر مناظرہ کو سکو ہاں بیدتیان چکتا لگورے کنا چکتا سا پا غرقیدو راشی کنا بسوئی مناظرہ کوئی نو یو کسنا دونا شپیت کسان دا نجران نراروان شد سو ساٹھ کسان دا نجران نا عیسیٰ علیہ السلام منو کی عیسیٰیان نراروان شد مشر ابو حارثہ دے لوئے نورا دے نور لوئے پادریان نراروان دی بس مناظرہ کئی مناظرہ پکی گئی کہ نبی علیہ السلام بانے فتوی لگو لے داد عیسیٰ علیہ السلام گستاخ داد عیسیٰ علیہ السلام معجزات نہ منی گوشوئے داد عیسیٰ علیہ السلام دا مور چلے گستاخ دے نن بدتی سرنور ایسو نشتا پتک کئیو شیدہ حق بیان